تیری حالت دلگوش کنی کوئٹہ ترندی گواتانی ہمراہ یا برفباری کوئٹہ و زیارت درجہ حرارت -3 سینٹی گریڈ ریکارڈ سنجاوی دا زیارت دگ برفباری سبب سفر واسطہ بند کرنے گتگا دومنیم کا بلوچستان سروزیر عبدالقدوس بزنجو گشتے کے اشتافی جاورانی گردار کنگے ہاتھ را گام گے جزورہ گتگا انوک تیری حالت کوئٹہ دلگوش کنی کوئٹہ ترندی برفباری برجاہیں کوئٹہ و زیارت درجہ حرارت -3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کرنے گتگ سنجاوی دا زیارت دگ برفباری سبب سفر واسطہ بندہ دومی منگا بلوچستان سروزیر عبدالقدوس بزنجو گشتے کے اشتافی جاورانی گردار کنگے ہاتھ را گامگی زورہ گتگ یکرندی پدا دلگوش کنی کے سنجاوی دا زیارت دگ برفباری سبب سفر واسطہ بند کرنے گتگا